ڀلا سنڌ جو تو نقشو پراڻو ڏٺو هو؟ جيسلمير کان تو لنڊاڻو ڏٺو هو؟ اتر ۾ سنڌين جو ٽڪاڻو ڏٺو هو؟ سمن سومرن جو مانڊاڻو ڏٺو هو؟ يا انهي کان اڳ ڪو گهراڻو ڏٺو هو؟ ڪڏهن ڪو به ماڻهو ڪوماڻو ڏٺو هو؟ بنيل هر ڪو سنڌي تو راڻو ڏٺو هو. مگر اڄ اهو نقشو مٽايو ويو آ. پري پير تنهن جو پٽايو ويو آ. سنڌي سرزمين تان هٽايو ويو آ. ڪري ڏاڍ پنهنجو گهٽايو ويو آ. نمونن سان تنهن کي لٽايو ويو آ. پر بچيل ۾ به پکڙو ڳنڍايو ويو آ. اهو حال ٻڌندڙ ستارن کي ڏسجان. منهنجو سج سليو سنگهارن کي ڏسجان. ڀلا هن دريا دادلي جا ڪي درڙا ڏٺا اهي؟ هن دريا دادلي جا ڪي درڙا ڏٺا اهي؟ ڪڏهن ڪوچ هن جا ڪي ڪرڙا ڏٺا اهي؟ سنڌو ڪر تي ساوا ڪي سرڙا ڏٺا اهي؟ پکي کوڙ هڻندي تو پرڙا ڏٺا اهي؟ اباڻن جا وسندڙ ڪي گهرڙا ڏٺا اهي؟ بهرحال سارا هي ترڙا ڏٺا اهي، مگر اڄ براجن جا درڙا ڏسي ڇڏ، اڏندڙ تون واريء جا گهرڙا ڏسي ڇڏ، اڃا ڪر تي ڪاهيل هي هرڙا ڏسي ڇڏ، ٿڪاون تڙيا سي ولرڙا ڏسي ڇڏ، اباڻن جا اجڙيل هي گهرڙا ڏسي ڇڏ، تن ۾ به رڙندي تون ڦرڙا ڏسي ڇڏ، سندي عرش جي تون اڀارن کي ڏسجان، منهنجو سج سنيهو سنگهارن کي ڏسجان، پنهنجي ڳوٺ وارن ۽ پيارن کي ڏسجان. ڀلا سنڌ جا سڀئي هي شهر تو ڏٺا ها؟ سنڌ جا سڀئي هي شهر تو ڏٺا ها؟ ڪراچيء کان سيوهڻ سکر تو ڏٺا ها؟ ڪڏهن ٿر تي وسندي ڪڪر تو ڏٺا ها؟ اوطاقن تي جوانن جا ولر تو ڏٺا ها؟ اتي ديس واسي وڳر تو ڏٺا ها؟ تن جا ناز نخرا مگر تو ڏٺا ها؟ پر افسوس اڄ رنگ اهڙو رچايو ويو آ، شهر ڳوٺ سنڌ جو ڦٽايو ويو آ، ڪٿي بم ڌماڪو ڪرايو ويو آ، ڪٿي مينهن گولين جو وسايو ويو آ، ڪٿي ڪنهن کي رهزن بنايو ويو آ، بڇي ڌاڙيل ڪنهن کي کڻايو ويو آ، مگر چين سارو وڃايو ويو آ، اسان جون فضائون بهارن کي ڏسجان، منهنجو سج سنيهو سنگهارن کي ڏسجان، پنهنجي ڳوٺ وارن ۽ پيارن کي ڏسجان. پر سائين اهو حال منهنجو ايوانن ۾ ڏسجان، اهو حال منهنجو ايوانن ۾ ڏسجان، وڏي واڳ بيهي اعلانن ۾ ڏسجان، عجم ۽ عرب تون ايرانن ۾ ڏسجان، ڌرم ٻڌ جي ماڻهن ۽ ديوانن ۾ ڏسجان، ڪرئي قيد ڪوئي ته زندانن ۾ ڏسجان، مگر پوء به پنهنجي پيغامن ۾ ڏسجان، خدارا ٻنهي تون جهانن ۾ ڏسجان. پوء اهو تنهنجو مون تي احسان ٿيندو، احسان عيوض مٿي مان ٿيندو، بلند جڏهن آزاديء جو عنوان ٿيندو، نه ڪو رئيس ڪوئي نه سلطان ٿيندو، نه ڪو ڪو وڏيرو نه ڪي خان ٿيندو، تڙيل ڳوٺ اسان جو ڪو مهمان ٿيندو، پوء ڀٽائيء جو پورو اهو فرمان ٿيندو، اهي سور سارا ستارن کي ڏسجان، منهنجو سک سڄو سنگهارن کي ڏسجان، پنهنجي ڳوٺ وارن کي پيارن کي.